متواصلين معكم مشاهدينا، وبرفقتنا اليوم عدد من الجماهير الجزائرية المتواجدة هنا في مدينة ساو باولو. رحب بك من خلال البغدادية واهلا وسهلا بك. الله يسلمك ان شاء الله. كيف هي طموحات الجماهير الجزائرية وهي تلعب مباراتها الأولى مع بلجيكا؟ الشعب Algérie، الجزائر والمغرب اخوه اخوه. السلام عليكم، انا من المغرب وهذا صديقي الجالية اسماعيل. العربية هنا تساند المنتخب الجزائري. الجزائري كيف بطبيعة توقعاتكم الحال. للجزائر؟ بطبيعة الحال. الجزائر ان شاء الله المقابلة الاولى مع بلجيكا ان شاء الله تربح. ان شاء الله احنا جد متفائلين. الجيش الملكي. الفريق هذا الشاب تاعنا ان شاء الله احنا متفائلين، ان شاء الله يكون عنده نتيجة ايجابية حتى نمر حتى ولو على الاقل الدور الثاني ان شاء الله يكون ان شاء الله ايه. كيف وجدتم الإقامة هنا في ساو باولو؟ اقامه جد فوق المتوسطة بالنسبة لنا، لا ولكن الحمد لله كله تمام، كله في خير. الشعب البرازيلي شعب طيب بيرحب بنا الحمد لله. هل جئتم من الجزائر إلى ساو باولو أم أنكم مقيمين هنا؟ بالنسبة لي انا مقيم هنا بالبرازيل، ولكن هذا صديقي هذا هنا من الجزائر فقط يساند الفريق الجزائري. أتمنى لكم التوفيق والنجاح للكرة الجزائرية. ان شاء الله. الله يسلمك. 3 viva l'Algérie، 1 2 3 viva l'Algérie، 1 2 3 viva l'Algérie.